هي آهي ته اها ئي جاء فنڪار هوندا آهن. ڏسان ٿو الله مالڪ آهي. اڙي هي ملن جا ويچارن جا فوٽو هنن سان به ڊوهه ڪيون ڀاء کٽي هن. هي ويچارن سان ڊوهه ٿي ويو. جاٿي ڪاٿي ڀئي اها کٽي وئي. ٻيو خير لڳو پيو سنگت الله خير ڪري با گودو اچي ويو اڄ وڏيون خبرون وڏا حوال اٿو چپ ڪري ويو چو السلام عليڪم ڇا حال آ مير خوش ابا خوش ٻيو خير ڪاڄ بسم الله دا وچ تي وچ تي ايڏو ويا ها ها وڏو ها ايڏو وي ها يار الله خوش ڪندو قسمت سان آيو آ الله ها يار ٽائيم نه هيو جو ڀٽ ڇٺ لڳي پئي هئي اليڪشن جي اصل ڳوٺ ۾ هي ڀڳڙا واه واه کائو نه تهان اسان ڍؤ ڪيو آ کائي ها ٻڌاء ڪو ملڪ جهان جو حال احوال بابا ابا اهو ملڪ جهان اليڪشن هئي اهو اسان وارو ڀوتار به سپورٽ ڪيائين هن جي ها ها نه هن وڏيري جي ها پوء اهو اصل نعرا هيا ست اٺ ڏينهن ڳوٺ ۾ ننڊ حرام هئي. ها پوء اهو اليڪشن واري ڏينهن معنيٰ ٽيون ڏينهن بس رچڪا چار پنج اسان جي ڳوٺ ۾ ڏنو. پوء هر ڪو ٻال کڻي معنيٰ پڄائي پيو وري مانکي ٿي وئي دير ڏيڍ ٿي ويو. چيائون تون ٻال کڻي آ پنجين تائين فونٽ هلدا. ها ها پنجين تائين. پوء ته اهي مان ٻال کنيم ڳوٺ وارو اسڪول آ جيڪو اتي ٻال لاٿم مڃا ماڻهو به 50 60 هيا ٻه سپاهي به هيا جيئن به لاٿم ٻال ائون بس هيڏو سروٽا لٺيون گاريون جهيڙو ٿي پيو. وڏو ڀاء وڏو جهيڙو ٿي پيو. ٻالن کي سائيڊ ڪياسي پنج ڏهه منٽ وري اهي ٺهي ويا. وڏيرو اسان وارو چئين ڀاء هل وارو ڪر جهيڙو ٿيو آ پولنگ ۾ ٽيم به ٿورو آ. اندر ويا ٻال الائي ڪنهن کي وونٽ ڏنو. وري مانکي ڌڪي ڏئي موڪليائين. ويم هي آڱوٺو وتو ٽي چار ويٺا ها. ها ها ويندا آهن نه لائن ۾ ها. ايجنٽ ويجنٽ هوندا آهن استاد الائي اسان کي ته خبر ئي ناهي نه پوء آڱوٺو وتو هڪ هيڏو وڏو پرچو ڏنو ها وري ٻيو به ڏنو ٿورو اهو سائي ڪلر جو هو ها اهو ٿي ويو پئسا پئسا به ڏني پيا ڇڙو بس ڪجهه به نه ادا هن جي وڏيري جي چوڻ تي هيا هن جو وري ڳالهه هاڻي ڏسو سائين هاڻي بس ڳالهه اتي پئسا توکي ڪاڏي نه نه اسان کي رپيو به بابا حرام آ سائين آ رپيو به نه ها ويم با هيئن وري وڏو هيئن ٺهيل هيو اتي چيائين هتي رک وري ڏنائين ته پوء هيئن ڏٺم مور پکي هيو برچ هيو اهو نلڪو چارجر ڪتاب تير مڃان هيئن ٻه لائنا هيون نه ها ها ٿپو کڻي هڪ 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 سڀن کي هنيم. اڙي ته ڀاڳا اهو ته وونٽ کاري آهين. ڇو وونٽ ڇا کاري؟ چوانء اچڙياڙي سان لعنت اهو ته وونٽ تون کاري آهين ٻال ٻچا به وٺي آهين ته اتي تون هڪڙي کي هڻي آهين. ٻال اڳ ۾ انهن الائي ڪنهن کي به ڏنو. انهن به ته اهو لعنت تو وارو عقل هوندو نه نه. اڙي مسلمان ڀائر آهن ها اسان جو ڪنهن سان جهيڙو آ سڀ کي راضي ڪيون نه. بس سائين پوء هاڻي. پر چوڻ جو مقصد اهو آ ته اهو سڄو ائين سمجهه وونٽ تون کاري آئين. اڙي هنن جي ڪري ته اهي جهيڙا جهڳڙا ٿيا آهن پولن کان هيڏي جو هوڏي صحيح ٺپو هيم صحيح سڀ کي نشان نشان تي سڀن کي هيم. سڀ بابا اسان جو ٿا وڃي يار سڀ کي ڏنم نه. راضي ڪيئي نه معنيٰ سمجهه جو سڀن کي. ڇو هڪڙي کي ڪري آيو راضي ڪري آيو. اڙي ڏنم بابا سڀ کي اسان مسلمان ڀائر آهن سڀن کي راضي ڪيم نه. هاڻي ڀلا ڏي حوال هتي ڪيئن اچڻ ٿيو تو. هاڻي اهو تاريخ ڪڏهوڪي ٻڌي هيم ڇورا به هيڏا ٺڳ ٿي ويا آهن مان چيو اهو توهر ڪرائي ڇڏيان پوء اهو ننڍڙي ننڍڙي جو ڪرين ٿو يا وڏي وڏي جو. اڙي هو به ناهي جيڪو اهو فرمان مارو ڇورو انهي جو توهر نه ڪرايو آ. ان جو اڃا توهر نه ڪرايو ٿي رڙي هلائيندو اچي ٿو. نه مجاهدي هئي نه. هي ڪير آ؟ هي بابا ماستر حڪيم. ها. هي ماستر فنڪار آ نه ماستر. اڙي بسم الله سائين مان ته مهانڊن ۾ لڳي پيو فنڪار. ٻڌ. ها. پوء اهو تاريخ ريڇ کان وتي سي. هاڻي وري ڇورن ڳوٺ وارن باهه ٻاري ڏني. طوهرن جي رات مڃان اهو فنڪشن ڪرجين ڳائڻو ڪو آ نه. واه واه ويٺو آ نه ڀاڳ تنهنجي ۾. پوء انهي وڌيڪ ٻيو ڳائڻو وري توکي يار پوء ته مان ها ته مان انهي جي ڪري مان چيو يار ويٺا هوندا اهو مان کي ڪو راڳ به مڃان خرچي به ڏيندومانس باقي سائين ائين ٿورا پئسا مٿو هاريندس. ها نه ها. پوء توسان هاڻي ڪهڙو حساب آ. تون دلجاء ڪر بس استاد اسان پاڻ وٺي اينداسين. تاريخ ته ٻڌاء نه هاڻي فنڪار کپي ته اسان کي دعوت ته ناهي نه. دعوت ته ڏئي آيو هان گهر تهان جي. ڳوٺ ۾ ڳوٺ ۾ به سڀن کي ڏئي اچي. نه ته هتي به باکاٿي ڪر ڏئي آيو آهيان بس هوڏي ڏئي آيو آهيان اسان سڀن کي بس اڪبر کي ٻڌايو مان تو اڄ هاڻي مان کي فنڪار ڪرائي ڏيو باقي پئسا هاريندڙ ڇورا به هيئن گڏايون ويٺا آهن. سائين الله خير ڪري تون جي اسان بغير لالچ جي ڊيوٽي ڏينداسين ها باقاعده اسان ڊيوٽي جي لائق ڀائين جي ڊيوٽي ڏينداسين اسان کي توهان جي پئسن جو الله تعالي خوش رکي الله تعالي جي خوشي. سٺو آ فنڪار. واه واه ماشاءالله اسان ته محفل ٻڌا ويٺا هئاسين. ٿورو ٿورو ٻڌان ته ها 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 ٻڌاء. ائين ڇو هيڏي با استاد هتي آ. ٻڌاء با استاد. بابا ٻڌايون ٿا جيڪو حال آ. ها بسم الله. او ڳاڙها گل ڪراچيء جا لاريون ڀرجي آيون، لاريون ڀرجي آيون، دوستن گهرايون وو گاڏيون ڀرجي آيون، يارن گهرايون، ڳاڙها گل ڪراچيء جا گاڏيون ڀرجي آيون، ڳاڙها گل ڪراچيء جا لاريون ڀرجي آيون، لاريون ڀرجي آيون، او سوٽن گهرايون وو لاريون ڀرجي آيون، مامن گهرايون ڳاڙها گل ڪراچيء جا لاريون ڀرجي آيون. ماشاءالله ماشاءالله سائين ها اجرڪ فرمان کي هٿن سان پرايان تنهنجي مٿان مان عطر ڇٽايان. مار ڇوري جو نالو به کنيو. او ڳاڙها گل ڪراچيء جا لاريون ڀرجي آيون. ادا ڀاٽيا جو نالو کڻڻو نه نه بس استاد ماشاءالله آهي. سائين ها بس صحيح آ استاد توکي عزت ملدي ڪرايو ڀاڙو به ڏيندو مانء ماني ٽڪي به مهمان آ تون اسان جو باقي ڇورا يقين ڪرين چوٿون مهينو آ پئسا گڏايا اٿئون ائين هاريندئي مٿئون جو مان چوان سائين تون مون خوش سان ٿي ڪلهه وڃ. به همراهه احوال ڪيو ته ڏاڍو اهي پئسا وئسا ڏيندا آهن ڏاڍو عزت آبرو ڏيندا آهن هاڻي اسان به فنڪار عزت جا بکيا آهيون ها. الله توهان ڀائن کي خوش رکي جهڙي ٽيم توهان جي فون آئي ها اسان باقاعده پهرين فون واري نه ٿي بس چئي ها، بس ڇڏي چئي، ته ها. فون شادي جي کفي ۾ ها نه وري سائين انشاء الله اچبو آچر جي ڏينهن ها سڄي سنگت آ آچر جي ڏينهن نه ها مامو آ حبدار سائين شام سڄي جو سنگت بابا شام جو هي راڳ باڳ ڪري وري صبح جو مڃان ڪا جو استاد ڀلي رهي اسان ڊيوٽي ڏينداسين. دعوت وارا انداز سائين باقاعده تون ڪانڊ ٺٺ سان ٻڌاء راڳ ويراڳ الله خير بلڪل ڪندو. سڄي تر ۾ ٻڌاء هاڻي- ماني ڪرائيندي ماني ڪرائي ٿي نه اڙي او وتا هن ڇا؟ ڪوهان اها ڇا ڪندي هي تڪ ڪوهان ڪوهان ايندو نه دعوت ۾ ڪڪڙ نه ڪيو ها نه ڪڪڙ اسان به- ڪڪڙ کائينداسين اي لعنت ڏس ڪڪڙ. ڪاميڙا مون کي يار ڪاميڙا نه. ڇيلو آهي نه ڀائي ڇيلو نه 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 ڪوڙ نه يار ڪوڙ اڄ ڪلهه شادين ۾ ڪوڙ هلي ٿو مرغي مهانگائي آ. ڪوڙ کائيندو مان. ادا لعنت چورو ڪون تم جي ڪري يار مهانگائي آ مرغي ڪوئي نه ٿو پڄي. سائين استاد عزت هن ۾ آ نه ماڻهو چوندا ته بوجو هل بابا او ڪٺائين. لائق.